أرسط زينام قدما منستر أبي أحمد كونفرنس ريزورت 4 من إثيوبيا مع خل علم لخ مدرخات المقبار رأينا ز حي ليلة مرخب تحفاش بين مرة بهراوي ربحي إثيوبيا نمخبار حدنا تثبتات نمتنخارن تنكرهم كسرحو كم زقبا بعل مزي مرخب تحفاش إثيوبيا قليسو كابوساي إيران بسنكي كوينات أمريكا إسرائيل نسانتهم مرحئة آية الله علي خاميني سنسرعات مفناو أب دباباي نصالة تركب على قدام عسران شوعة سنة كل تشحن عصر شمونتنا متمرد قطري ساعات شعات عاخلونا بخم استدلوا مع زينا يتوي تغنيا حدنا لكم قريبنا لنا كما يتعلو كبرات تملكتي مزيناتات جيتاچو علمو مساهم كصن حسنا مكتال نكون لكم تمنيتنايو فلما حصرت زيناتات قدم منستر أبي أحمد كونفرنس ريزورت 4 من إثيوبيا ماخل عالم لخ مدرخات المقبار رأينا ز حي ليلام قدم منستر أبي أحمد بمرها قبري ما دين ولدوتات زي تانس كونفرنس ريزورت 4 من لومي مرقوم صراحة جميرهم أزي زبناوي ريزورت هاب قلاي تهانصفلو تنصافافي ريستورانت العلي حدش حنس لسه 200 سبات كانقد زخيل أدراش قباين زتقالليو توم قدماي منستر محبره ومتأثر قصهم بزحلفو ملختي لومي زمرقنا كونفرنس ريزورت 4 منشي مرها قبري ما الدين ولدو كالي عبي عوتيلم توم قدماي منستر بزم محلالفو ملختي ملا حزبي هاجرنا دياسبوران محبر السب عالمن حدش عنق هاجرنا بمهناس أب تقمي كوعلن بحبر بتوريزم كونفرنس إثيوبيا حدش معرف كيف ترص أو عتاقربهم مادين ولدو صقاتات إثيوبيا قصالي ولدو خافتيناي مقبار غعزو مخانو تحبيروم بروجكت مادين ولدو تفطراو صباغ إثيوبيا نابلعول واغا زلو قطباو خافتي زغيره سلتاوي لمعات مخانو تحبيروم زي بروجكت زي تفطراو تاريخاون قرستات بقبو حليو بمعقابن بممعبال تتقامنت كاب مرغغاص نلعلن قصالي ولدو ترف هاغراو خافتي زي قدف زلاق مرها قبري مخانو تحبيروم مادين ولدو بقدماي منستر أبي أحمد جمرا عبي هاغراو بروجكت كوينو إثيوبيا كهلوا زخيل توريزمن حف تفطرو نابلعول واغا زلو قطباو عدل نمقيار زعلم بروجكت مخانو تحبيروم تي تلمي قطباو بزانت فترة عدل سراح حلوا كبابن لمعاتن مرغات زي علم مخانو تحبيروم زي مرها قبري قدمي حزي عوتات بزغنلو معدن شجرن معدن هاجرن بروجكتات تمكرو بمهنات ناب صفلالو كبابتات هاجر ادم اساس فيحو حدش عبيتي مداركتي بصحتي كمعبل كم يتجه كم زلون تقليصهم معدن ولدو ناي تهاجر توت كاب حرشا ناب عودي قلقالو توريزمن سيغار زعلم خوينو تي لمعات بزحت من سيات نبرتت خبابين اب هوتيلنا غاش مقبال نسفحنا يسرح ادلات زي فتر كم زلون تقليصهم نزي بروجكت صعيبوز تهانصو صرغاتات قرب صروي ماي مسمرات حيل الكتريك كمون مسمر مسرة المعات تيليكوم قدم حزي قلقالو زين برن مندرات قطرنا ماخلاي كتماتات بمغيار درجة من نوابرو نايتي كبابي حبرة السب يمحيش كم زلم تحبيرو يونيفرسيتي مكل خال إثيوبيا لومي باستفلالي عودتات تمرتي 370 حدن تمهارو أمرقوم توم تمرقتي كابناي مجمرة ديجري كساب دكتوريت ديجري باستفلالي موياوي عودتات كاب 4 كساب 6 عام تمرتهم زي تخطاتلو مخانم تقليصهم بريزيدنت يونيفرسيتي برغادير جنرال كبدر غاسابتي وان كم زبلوم قدلتات يونيفرسيتي مفتاح تعري صراحتي ريفورم كم سغبر غليصهم يونيفرسيتي مكل خال إثيوبيا بروفيشنال مكلخل حيل زمهنا زي تجمر صراحتي يدقف كم زلون غليصهم ابتي سنه سرعه مرقه منستر مكل خال فيدري انجينير عائشه محمد كمون لعلو تحلفتي حيلتات مكل خالن ترخيبهم بتزامد زينا إثيوبيا بر بحرين مركاب زقبر قعزو لعلوت مكونات انكور مدلوات كقبرو تصبيتي قبر كبلو لعلو عزازي إتاما جورشوم فيلد مارشال برهان جولا حبيرهم
كولج هاجراو مكلخال إثيوبيا لومي بعودي استراتيجي مصنعتي دحنتن بلوص بقعت زلهم 4 كلتن لعلوت وتادرا مكونات كمون كاب تكالات سيفيل دحنت زمصو مرحت يمرغم ابتي سنه سرعت مرأة كابي قوام كوميتي ركبو صاين قدات سلام بايتو كلت حزبي دكتور ديمانغوم كمون لعلواي أزاز سراوت مكلخال إثيوبيا فيلد مارشال برهانو جولان حويسو كالوت لعلوت مرار حنت رخيبهم فيلد مارشال برهانو جولان تمرقتي أبز محلالفو ملقتي إثيوبيا بر بحرين مركب تقبرو قعزو فتاني مقدتات حتت مقانو بمردا تنكور مدلوات يدليلهم مرخب تحفاش بين مرة بهراوي ربح إثيوبيا مخبار حدنا تزبطات نمتنخار نتنكرهم كسرحو كم زقبا بعد مزي مرخب تحفاش إثيوبيا فليتهم بقعت له مرخب حفاش بين مرة بهراوي ربح إثيوبيا بتحت زبل مري حساب زت مداركتي أكلاتن سوميا مصراي حق مدرخ سلطنان تخايدم وانا دايركتور بعل مزي مرخب تحفاش إثيوبيا هيمانوت زلك ابتي وان كم زولهم ببركا هاجر 73 مرخب تحفاش بين مرب كابتي بعل مزي فقادو سيدوم ناصر حيم زركبوا مبزحت يوم مرخب تحفاش بين مرب سلام ديمقراسين ربح هاجرنا بقمة يوم ناصر حو كم زركوا بمجلاس استوسنوا دما حبري تحسوتن زربات صلاتن بمفناو كبهراوي ربح إثيوبيا بتسعراري زرحو كم زلو تزاريبا اب قداي بر بحرن هنصات مزلا هاجرن مرخب تحفاش زجمر ووصيتا وصراحتيات تتناخيرو كبصل كم زغباونا ردين مرخب تحفاش كاب حبري تحسوتن زربات صلاتن منزح تقطيبهم حدنتن متأثرن هزبيا متنخار كسرح الله وميلن بعد مزي مرخب تحفاش إثيوبيا مرخب تحفاش بين مرب أب حجراوي قداي زلوهم حناصي الجام نيخطن آخرو أدلاي دقف كم زقبرون الرقاقيصام مكتتال ما دزينا يتبي تقنياكم تركبوا كبرات تكتاتل تمرسكم سلات تكتاتلونا نمسكنكم حزور مسانا صنحو بزرزر رمز حرنا يوم زيناتات تنسجر أبا كتما 4 منج زهانس ريزورت كونفرنس تفترو مس فلوي كنا هنس أواد جوز حزن أي تخلون نزب الحساب زي سبر مقانون قدما منستر أبي أحمد قليصام لا يتسرعوا يه ريزورت بتشاون يمنجست انترفينشن سايهون أب 4 منج استسرح إزي ريزورت ناي منجست تعرض طرح زيكونس ولك سيكتر نابزي عدي مزيو مسرح نخخل زعدما سراحيو نزي انفستمنت سيعبو بعلوانا ريزورت كوريفتو أب 4 منج زي سرحو ريزورت بعلوانا ريزورت كوريفتو أب 4 منج زي سرحو ريزورت كساب حزي أب إثيوبيا بولك عودي كاب استسرحو سرحتي كلهم بكل معقني اتزبلت ايو مخنياتو ريزورت طرح زيكونس هنصت منقدتات برهان غدناتات زحاشه هوسبيتال زنقح حزب لنا غاشا تقبالي حزب سلازلنا انفست جبرنا نخسب ينا زبل امنت اولك سيكتر بمحداريو زي بوتا انفست بنادرك እንደከዚህ ቀደሙ አልደረሳችሁም ሳይሆን እናተርፋለን የሚል سنلبونا امنت بقلو سيكتر لاي ماسادر بمتشالو زوم صراحتي لعل صعري ترى لهم بمخانهم بزيدو كنبل اي قبان ولدو ساغر صراحه بقدمنا يصبينا لو كبلوتهم قدما منستر غليصوم سو باغرو ميسراو سرا بسو ادمي يميفرس ነገር አይደለም سو باغرو የሚገነባው ስራ አሻራ የሚሆን سب اب هاغرو زي سرحو سراح
ኣብ ዕድሚኡ ዝፈርስ ነገር ኣይኮነን ግና ኣሰር ዝኾን ዝጸንሕ ንወለዶ ዝሰጋገር ክኸውን ይግባእ ተዘይክኢልና ይንሰርሕን እንትንሰርሕ ግና ንወለዶ ዝሰገር ዝውረስ ነገር ንስራሕ ከምኡ እንትኸውን ኣብ ዘበና እኳ ተዘይክሰበና ደቅና ሽም ወለዶም እናልዓሉ ዝሕበንሉ ስራሕ እዩ ዝኸውን እዚ መልእኽቲ ንኹሉ ዝሰርሕ ሰብ እዩ ንወለዶ ዝመሓላለፍ ጽሩይ ስራሕ ምስራሕ የማዕብለና እዩ ሕዚ ካብቲ ዝነበርናሉ ክብ ኢልና ኢና ክንበጽሖ ዝግበአና ቦታ ንምብጻሕ ግና ብዙሕ ጻዕሪ ትጽቢት ይግበረልና ብንእሽተይ ዝዓግቡ ሰባት ከዓብዩ ክምዕብሉ ይኽእሉን ንደቆም እውን ዝበለጸ ነገር ካቐምጦ ይኽእሉን ዕግበት ሕማም እዩ ብዙሕ ካብ ዝግበረልና ትጽቢት ሓንቲ ሰሪሕና ንዓግብቲ ኮይና ክንምዕበለ ይንኽእልን ኢትዮጵያ ዓባይ ሃገር እያ ንኣፍሪካ ንኢትዮጵያን ኣብነት ዝኸውን ስራሕ ኢና ጀሚርና ዘለና ብምዃኑ ናብ ፍጻመ ኣይተቓረብናን ብትግሃት በሓባር ክንሰርሕ ኣለና ለሚቀጥለው ስራ ምልክት የሚሆን ነገር አቆየን እንጂ ወደ ፍጻሜ ገና አልተቃረብንም ይሄንን በልቦናችን አኖረን በትጋት በጋራ መቆም እንድንችል አደራ እያልኩ ናብ ቀጻሊ ዜና እንትንሰግር ብሰንኪ ጉጅለ ሕወሓት ዝመጹ ጸገማት ንምውጋድን ንመናእሰይ ወለዶ ትግራይ ካብ ተደጋጋሚ ኩናት ናብ ልምዓትን ቴክኖሎጂን ንምስጋርን ይሰርሕ ምህላው ውድብ ወለዶ ትግራይ ገሊጹ ፕሬዝደንት ውድብ ኣይተ ጉዕሽ ጉደይ ውድቦም ኣብ ኢትዮጵያውነት ጽኑዕ መርገጺ ከም ዘለዎ ብምግላጽ ኣብ ትግራይ ተኣኪቦም ግን መልሲ ዘይረኸቡ ሕቶታት ንምምላስ ከም ዝሰርሕ ኣፍሊጦም እዚ ዝበሉ ምስ ኢቲቪ ትግርኛ መደብ ይህን ምሂን ኣብ ዝነበሮም ጻንሒት እዩ ተወሰኸ ኣለና ኣብ ትግራይ ተደጋጋሚ ኩናት ደው ኢሉ መንእሰይ ወለዶ ናብ ልምዓትን ቴክኖሎጂን ከድህብ ከም ዘለዎ ውድብ ወለዶ ትግራይ ገሊጹ ፕሬዝደንት ውድብ ኣይተ ጉዕሽ ግደይ ከም ዝሓበርዎ ምኽንያት ምጥያሽ ውድቦም ኣብ ትግራይ ተኣኪቦም ዘለው ግና ከዓ ዘይተመለሱ መሰረታዊ ሕቶታት ህዝቢ ንምምላስ እዩ ተመሰረተሉ ቀንዲ ዕላማ ሓደ ኣብ ትግራይ ዝተኣከቡ ጸገማት ኣለዎ ኢሉ እዩ ዝብገስ ዝተኣከቡ ግን ከዓ ዘይተመለሱ በብግዚኡ ብሕደር ዝኸዱ ጸገማት ኣለዎ ንኣብነት ተደጋጋሚ ኩናት ኣብ ትግራይ ንምንታይ ይካየድ ድሕሪ ሃፀይ ዮሃንስ ኣብ ትግራይ ኣብ ውሽጢ 150 ዓመት ከባቢ 6 ኩናታት እዮም ተኻይዶም ኣብ ሃፀይ ዮሃንስ 2 ድሕሪኡ ቀዳማይ ወያነ ካልኣይ ወያነ ድሕሪኡ ናይ ሻዕብያ 2013 ይኸይዱ ማለት እዩ ስለዚኦም ብሕደር ዝኸዱ ሕቶታት ወለዶ ኣብ በብግዚኡ ሕቶታት ብኣግባቡና መለሰ ይኮን ዝኽእል ዘሎ ሶ ንኣከቦም ነቲ ካሊእ ወለዶ ሰላም ልምዓት ቴክኖሎጂ ሃፍቲ ከሰጋግርና ተገቦ ኩናት እናሰጋገረ እዩ ዝኽእል ዘሎ ማለት እዩ ስለዚ ትኽክል ኣይኮነን እቶም ጸገማት እናተኣከቡ እዮም ዝመፁ ዘለው እዚኦም ከዓ ንፍታሕዮም ዝብል መገስ ዕላማ ዝሓዘ እዩ ውድብ ወለዶ ትግራይ ኣብ ኢትዮጵያውነት ጽኑዕ መርገጺ ከም ዘለዎ ዝገለጹ ኣይተ ጉዕሽ ግደይ ኢትዮጵያውነት ስልጣን ትትሕዝ እትደልዮ እንትትለቅቕ ድማ ትስንጉ ኣይኮነን ብምባል ኣረዲኦም እቲ ካሊእ ወለዶ ትግራይ ኣብ ዝገለጽክዎ ዝሓልፍ ኣብ ኢትዮጵያውነት ብጣዕሚ ጽኑዕ ቅዋም ዘለዎ ውድብ እዩ ተጋሩ ኢትዮጵያውያን ኢሉ ዝኣምን ኢትዮጵያውነት ስልጣን ትትሕዝ ናተይ ትብሎ ካብ ስልጣን ትትለቅቕ ድማ ኣይ ናተይ ትብሎ ኣይኮነን ኣቦታትና መስዋዕቲ ከፊሎም ነዛ ሕጂ ዘላ ኢትዮጵያ ዝተፈላለዩ ወራታት መኪቶም ኢትዮጵያውያን ኮይና ክንጸንሕ መስዋዕቲ ከፊሎም እዚ ክነቕጽሎ ኢና እንደለኹም ወለዶ ክነቕጽሎ ክነበርኾ ታሪኾም ክጽሓፍ ናብ ወለዶ ክሰጋገር እምበር ዝሕዚ ዝመጽእ ናይ ሓደ ዘይ ማለት ምስ ናይ ባዕሎም ስስዐ ወይ ድማ ጉጉይ ዝኾነ ራእይ ሒዞም ኢትዮጵያ ክፍርሱ ዝኽእሉ ሓይልታት ብትርዝቀዎም ውድብ እዩ ጉጅለ ሕወሓት ንሕቶታት ህዝቢ ትግራይ ዘይምልስ ምዃኑ ዝገለጹ ኣይተ ጉዕሽ ግደይ እቲ ጉጅለ ኣብ ክንዲ ንረብሓ ትግራይ ንኢትዮጵያን ዝሰርሕ ንረብሓ ኤርትራ እንዳተቃለሰ ምምፁ ኣዘኻኺሮም ናይ ህዝቢ ሕቶታትን ከይምለስ እናገበረ እዩ መፅኡ እዚ ዝገብረሉ ምክንያት ብዙሓት ዝፈጸሞም ገበናት ኣለዉ ፉል ታይም ክሪሚናል እዩ ናይ ሙሉእ ግዜ ወንጀለኛ ኢልና ንኣምን ከም ወለዶ ናይ ህዝቢ ትግራይ ሕቶታት ናይ ምላስ ዕላማ ይኹን ራእውን የብሉን ስጥራሕ እውን ኣይኮነን ኣብቲ ትማሊ እንተሪኢኻ ድሕሪት ምልስ ኢልካ እውን ካብ ንረብሓ ትግራይ ንረብሓ ኢትዮጵያ ንረብሓ ኤርትራ እናተቃለሰ ዝመፀ ሓይሊ እዩ ብዙሓት መርኣይታት ኣለዎ ካብ ኩናት ወፃኡን ክነብር ዘይኽእል ሓይሊ እዩ ንምንታይ ካብ ኩናት ወፃእ ክነብር ዘይኽእል እንተኢልና እውን ሰርሖም ገበናት ኣለዎ ዝተኣከቡ ሰርሖም ገበናት ኣለዎ ትማሊ ሕዚ እውን መሰል ዜጋታት እናረገፀ ሕጊ ዘይኽብር ብጣዕሚ ፀረ ዲሞክራሲን እምባግነን ብዝኾነ መንገዲ ዝኸድ ዘሎ ትሕዝ ስልጣን ተቋፂሩ ዘሎ ንግዚኡ ማለት እዩ ፖለቲካዊ ስዕረት ስለ ዝገጠሙ ከዓ ያው ከምቲ ዝፈልጦ ዝረኣኻዮ ስምዕ ፕሪቶሪያ ኣፍሪሱ ምስ ታሪኻዊ ፀላእትና ኢትዮጵያ ዝኾኑ
ስርዓት ሻዕብያ ጽምዶ ፈጢሩ ምንቅስቃስ ጀሚረሎ ማለት እዩ ቀንዲ ጸገማት ትግራይ ብሰንኪ ጉጅለ ሕወሓት ዝመጹ ምዃኖም ዝተቐሱ ፕሬዚደንት ውድብ ወለዶ ትግራይ ኣይተ ጉዕሽ ግደይ ብምዃኑ ድማ ኩሉ ትግራዋይ ነዚ ጉጅለ እዚ ክቃለሶ ከም ዝግባእ ጸዊዖም ናይ ኩሉ ሽግር ፈጣሪ ኣውራ ሽግር ፈጣሪ ተው ዘሎ ስርዓት ናይ ኣዝማት ዘመድ እኽብካብ ስርዓት እዩ ተላላክና ሻዕብያ ዝኾነ ስርዓት እዩ ላዕላውነት ሃገርን ሕገ መንግስትና ኢትዮጵያን ስምዕ ፕሪቶሪያን ዘፍረሰ ስርዓት እዩ ስርዓት እዚ እንተተጸሪጋ ትግራይ ክድሕን ትኽእል ማለት እዩ ሶ ኩላትና ከሙድቡን እዚ ክጽረገሎ ኢልና ኣና ንኣምን ሶ እዚ ክጽረግ እንተኾይኑ ኩሉ ትግራዋይ ብፖለቲካዊ ሰልፍታት ኣትዩ ኣብ ኩሉ ውዳበታት ነዚ ንምድኻም ናይ ባዕሉ ኣብቲ ማኒፌስቶ ዝተቐመጡ ጸረ ግፋ መናእስያት ኣብ ገጠር ኣብ ከተማ ምጥያሽ ዓበይቲ ዓዲ መራሕቲ ሃይማኖት ጀሚሮም ዘለዉ ተቃውሞውን ኣጠናኺሮም ኣበርኪቶም ታሪኻዊ ሓላፍነቶም ክዋጸሉ ኢልና ኣና ንኣምን ዓበይቲ ዓዱን ተመሳሳሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ተንትማሊ ታሪኽ ዝሰርሓ ዝነበራውን ወፅየን ብኣካል ብስሩ ብግልጽ ብዝኾነ መንገዲ ትግራይ ክድሕን ስለ ዘለዋ ትግራይ ድማ ብውልቀ ሰብ ወይ ብውልቀ ትካላት ዘይኮነስ ብግናይ ኩላህና ተጋሩ ድምር ዓቕምን ጉልበትን ክድሕን ስለ ዝግባእ ነዚ ጉጅለ እዚ ንምጽራግ ኩሉ ዓይነት ቃልሲ ክንገብረለና ኢልና ኣና ንኣምን ውድብ ወለዶ ትግራይ ኣብ ኢትዮጵያውነት ጽኑዕ መርገጺ ብምሓዝ ነቶም ብሰንኪ ጉጅለ ሕወሓት ዘይተመለሱ ሕቶታት ህዝቢ ንምምላስን ነዚ ኩናት ዘይሰልቸወ ወለዶ ናብ ልምዓትን ቴክኖሎጂን ንምስጋርን ኩሉ ክቃለስ ጻውዒት ኣቕሪቡ ኣብ መወዳእታ ዜና ወጻኢ ኢራን ብሰንኪ ኩናት ኣሜሪካን እስራኤልን ሰኣነቶም ነበር መራሒኣ ኣያቶላህ ዓሊ ኻሚኒ ስነ ስርዓት ቀብሪ ኣብ ኣደባባይ ተካይዳላ ነዚ ስነ ስርዓት እዚ ንምስታፍ ባሽሓት ዝቁፀሩ ኢራናውያን ካብ ዓርቢ ንግሆ ጀሚሮም ኣብ ቴህራን ኣብ ዝርከብ ኣደባባይ ሙሳላ ኢማም ኻሜኒ ክእከቡ ጀሚሮም ኣለዉ ተሳተፍቲ ሓዘን ባንዴራታት ኢራን ቀያሕቲ ባነራትን ስእልታቶም ዝዓረፉ ላዕለዋይ መራሒን ሒዞም ተራእዮም እዮም እቲ ስነ ስርዓት ቀብሪ ቀንዲ ሃይማኖታዊ ፖለቲካውን ባህላውን ኣኼባታት ዝካየደሉ ማእኸል ኮይኑ ኣብ ዘገልግል ኣብ ቴህራን ኣብ ዝርከብ መስጊድ ሙሳላ ኢማም ኻሜኒ ሎሚ ንግሆ ሰዓት 12 ጀሚረሎም ወግዓዊ ስነ ስርዓት እውን ዝቕጽል ይኸውን እቶም ተሳተፍቲ ሓዘን እውን ኣምልኾን ክብሪ ንምሃብን ኣብ ውሽጢ ክልተ መዓልትታት ክበጽሑ ዝጽበ ሰበስልጣን ኢራን ነቲ ንቀብሪ ዝመጽእ ዕዙዝ ቁጽሪ ዘለዎ ህዝቢ ንምቕባል ኣብ መስጊዳት ስታድዮማት ፓርክታትን ጊዜያዊ ማዓስከራትን መዕረፊ ቦታታት ኣዳልዮም ኣለዉ ህዝባዊ ሰልፊ ስነ ስርዓት ቀብሪ ሰኑይ ዝካየድ ኮይኑ ካብኡ ቀጺሉ እቲ ስነ ስርዓት ኣብ ከተማ ቆም ክቕጽል እዩ እቲ ስነ ስርዓት ምስተዛዘመ እውን እቲ ቀብሪ ኣብ ማሻሃድ ኣብ ዝርከብ መቅደስ ኢማም ሬዛ ሓሙስ ዕለት ክፍጸም እዩ ትጽቢት ዝግበር ቀዳማይ ሚኒስትር ፓኪስታን ሻህባዝ ሻሪፍ ሓዊሱ ካብ ሩስያ ቻይና ህንድን ኢራቅን ዝተወከሉ ላዕለዎት ወከልቲ ሓዊሱ ከምኡውን ካብ 9 ንላዕሊ ሃገራት ተውጻጹ ሰበስልጣንን ልኡኻት ሃይማኖትን ኣብቲ ስነ ስርዓት ክሳተፉ እዮም ተባሂሉ ትጽቢት ይግበር ክቡራት ተመልከቲ ዜናው ምስናድታትና ቅድሚ ምዛምና ቀንድቀነታቱ ክነዝኻኽረኩም ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኮንፈረንስ ሪዞርት አርባ ምንጭ ኢትዮጵያ ማእከል ዓለም ለኸ መድረኻት ንምግባር ራእይና ዘሕልዩ ኢሎም مرخب تحفاش بين مرب بهراء وربحة إثيوبيا نمخبارن حدنا تزبطات نمنطنخارن تنكرهم كسرحو كم زقبا بعل مز مرخب تحفاش إثيوبيا قليسو إيران بسنكي كوينات أمريكا إسرائيل إنسانتهم مرحية آية الله علي خامنئي سنسرعات مفناو أب الدبابة الناس سالت التركاب كبرت ملكة اللومي قدام إسران شوعة سنة كلتشحن عصر شموتنا عم تمرت قطر ساعات شعاتنا واقوم زحرنا مع زينا اي تي في تبنيا زي كتكتاتلو صنحكم مسل نيرون سلام كتالكم نمسجن كيتاچوالو بسم الله سوما استوديو حبيركم نيرا ببزلكم مسترف مدلواتنا سنة جزن كونالكم تمنيتنا